السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم دائما معنا على لافاك الدارجة. نكملوا معكم في لا فيتيس و لاكسيليراسيون. اذا ندوزو سيستيم سفيريك. كنعرفوا بان او ام ايت ايغال ا ار يو ار. اذا باش نخرجوا لا فيكتور فيتيس كنديروا لا ديريفي ديال لا فيكتور دو بوزيسيون او ام بارابور ا دي تي. ديد او ام على دي تي كتساوي لنا ديد ار على دي تي او ار بلس ار ديد او ار على دي تي اللي كتساوي لنا ار بوين او ار بلس ار ديد او ار على دي تي. اذا خصنا نخرجوا ديد او ار على دي تي. باش نخرجوا ديد او ار كنعرفوا بان في le dérivé partiel did ER est égal à dérond ER à la dérond R did R plus dérond ER à la dérond θ d de θ plus dérond ER à la did phi dérond phi did phi. إذن كنعرفوا بان دي تيتا كتحرك مع او ار او ار كتحرك مع دي تيتا وايضا او ار كتحرك مع دي في. اذا فهذه كتساوي لنا زيرو نقسموا على دي تي في الجهتين بجوج، فديد او ار على دي تي غادي تولي لنا dérond ER على dérond θ point plus dérond UR على dérond phi point. إذا خصنا نخرجوا dérond ER على dérond θ و dérond ER على dérond phi. باش نخرجوهم خصنا نعرفوا ER و Eθ و Eφ في لي كوردوني كارتيزيان. اذا كنعرفوا بان OM est égal à RER في لي كوردوني كارتيزيان كتساوي لنا R كنبغي نحولها لكوردوني كارتيزيان كتساوي لنا sin θ cos phi x sin θ sin phi y cos θ uz. من هنا نقدروا نخرجوا ur ur هي هذه. اذا ur est égal à sin θ cos phi ux plus sin θ sin phi y plus cos θ uz. بالنسبة لأثيتا فهي dérond UR على dérond θ. يعني كفي أننا نديرو لا ديريفي ديال UR بارابور ا θ ونحصلو على Eθ. إذا Eθ لما كنديرو الديريفي غتساوي لنا cos θ cos phi x plus cos θ sin phi y moins sin θ uz. بالنسبة لأوفي فهي كتواجد على لو بلون اكس اي، فيكفي اننا نديرو لا بروجيكسيون على لي دو زاكس ونخرجوها. يعني غتساوي لنا من بعد ما كنديرو لا بروجيكسيون غتساوي موان سين في او اكس موان سين في او اكس بلس كوس في او y. اذا باش نخرجوا لا فيكتور فيتيس
فخصنا نديرو لا ديريفي دو ار على ديرون تيتا، نخرجو ديرون او ار على ديرون في، لان عندنا او ار و او تيتا و او في، فيكفي اننا نديرو لا ديريفي ونخرجوها. اذا دي دو ار على دي تيتا، فكما قلنا دي او ار على دي تيتا فهي او تيتا، و ديرون او ار على ديرون في، فنديرو لا ديريفي بارابور في، فغنحصلو على نعملو هنا بسين تيتا، غنحصلو على موان سين في يو اكس بلس كوس في يو يغريك. هادي هي او في، يعني ديرون او ار على ديرون في، فهي سين تيتا او في. إذن في est égal r point ur plus r theta point e theta plus r sin theta phi point e phi. إذن هذه هي في ديالنا. بالنسبة للغاما، فباش نخرجو لا فيكتور داكسيليراسيون غاما، كنديرو لا ديريفي ديال في بارابور ا دي تي. فبما اننا خرجنا او ار و او تيتا و او في، فما كاينش شي حاجه جديده بالنسبه باش نخرجو غاما، يعني نفس العمليه، يعني مجموعه لي ديريفي اللي غنديرهم. اذا في الاخير خصنا نلقاو غاما كتساوي r de point moins r theta point au carré moins r phi point au carré sin au carré theta هادشي suivant ER plus 2 r point theta point plus r theta de point moins r phi point cos theta sin theta e theta plus 2 r point phi point sin theta plus 2 r theta point phi point sin ou cos theta plus r phi 2 point sin theta e phi. كامل سويفون او في. اذا هذه هي لا فيكتور غاما اللي خصنا نحصلوا عليها. اذا بهذا كنوصلوا لنهايه الدرس اليوم. كنتمنى بانه يكون نال اعجابكم واستفدتوا منه قدر الامكان. كنضرب لكم موعد ان شاء الله في درس جديد. الى هناك كنتمنى لكم يوم سعيد. الى اللقاء.